السلام علیکم ویورز، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہے وے؟ طبیعت ٹھیک ہے؟ جیویں کہ ویلکم کراں تہاکوں میں اپݨے چینل تے دوبارہ۔ جیویں کہ تہاکوں پتہ ہے کہ پہلے میں تہاکوں ویڈیو ݙکھلایا ہم، انہاں وچ میں اپݨا جیڑھا نا رایا تہاکوں ݙکھلایا، میں کہ ݙکھلیساں جو کیسے نے، بالکل پک ڳئے، تیار تھی ڳئے۔ اس توں بعد ہݨ تھریشر لواوݨی ہے۔ تے جیویں کہ تساں ہݨ ݙیہدے پئے وے، تہاݙے سامݨے تھریشر آئی کھڑی ہے، ٹریکٹر آیا کھڑے، ٹھیک ہے۔ تے حالی چلی کینی تھریشر، جوں ہی چلسے نا میں ولا اوہی بھراویں کوں ویڈیو ݙکھلیساں جو کیویں رایا ڳویندا پئے، کینی ڳویندا پیا۔ حالی اے حساب کتاب کریندے کیتے کہ رائے دا حالی تک وی معائنہ تھیندا پئے کہ جو بھئی سنہا ہے یا سکا ہے۔ جیویں کہ تہاکوں میں پہلے ݙسیا ہم کہ سنہے رائے the rate کم لڳدے، ٹھیک ہے۔ تے اس توں علاوہ وپاری وی جیڑھے ہن نا، اوکوں ٻہوں کم پکڑیندن، ٹھیک ہے۔ تے جیڑھا ہوندے نا اپݨا سکا رایا تھی ڳیا، او سکا رایا جیڑھا ہوندے نا، اوکوں جیڑھا نا عوام بھڄ تے پکڑیندی ہے، ٹھیک ہے۔ وپاری وغیرہ تھی ڳئے، آڑھتی وغیرہ تھی ڳئے، اوکوں میں آہداں بس وی آئی پی کر تے جیڑھا نا عوام انہاں تے پمدی ہے، ٹھیک ہے۔ تے جیڑھا سکا رایا ہوندے نا، ایویں سمجھو کہ او مالکیں کوں وی فائدہ ہوندے تے پرلیں کوں وی فائدہ ہوندے۔ مالکیں کوں اے فائدہ ہوندے کہ مالک ایہا شے جیڑھا نا چڑھتی تے وچیندن۔ ہݨ فرض کیتا ہک وپاری آ ڳئے، ٻیا آ ڳئے، ݙوجھا آ ڳیا، تریجھا آ ڳیا، چوتھا آ ڳیا، اوندا فائدہ ولا پتہ کیا ہوندے؟ ہݨ فرض کیتا جیڑھا رائے the rate چلدا پئے، او چلدا پئے وے، سئیں میݙے کوں آکھیا 5600 چلدا پئے، 5500 چلدا پئے، 5700 چلدا پئے، ٹھیک ہے، ایویں مختلف ریٹ ہن، ٹھیک ہے۔ ہݨ فرض کیتا ہک وپاری لیندے ساݙے رائے the rate, فرض آپاں کریندے پئے سے، ٹھیک ہے، ساݙے رائے the rate لیندے، سئیں میݙے کوں آکھیا 5600، ٻیا لیندے وپاری جیڑھا ݙوجھا ہے، او لیندے 5620 روپے، ٹھیک ہے۔ تریجھا آ ڳئے سئیں، ہاں بھئی، میکوں ݙیو 5600 تے 40 روپے تے، ٹھیک ہے۔ ایویں ٻیا ہک پچھوں وپاری کھڑا ہوندے۔ چوتھا آ ڳیا سئیں، چوتھا آہدے سئیں، میکوں 5600 نہ 40 کرو، نہ 50 کرو تے نہ 60 کرو، 5700 لاؤ، ٹھیک ہے۔ ایویں یعنی کہ چڑھتی تے جیڑھے ویلے رایا وکدے نا، او ولا مالکیں کوں وی فائدہ تھی ویندے۔ تے جیڑھے ویلے مال سکا ہووے نا، ول پرلے ایویں پاڳل کائنی ہوندے جو مال پکڑن۔ پرلے کوں وی وی آئی پی یعنی کہ مال روزی پاݨی یعنی کہ انہیں کوں وی ٹھیک ٹھاک بچدی ہے، ٹھیک ہے۔ ہیں سانگوں آہدن جو بھئی اگر تساں جیڑھا نا سنہا رایا، اگر تہاݙی سوچ ہے، وپاری آہدن تے آڑھتی آہدن جو سنہا رایا اگر تساں پکڑیندے وے 200 روپے سستا، تاں ایویں سمجھو او 200 روپے مہانگا پکڑے وے۔ تے اگر سکا رایا تساں 200 روپے مہانگا پکڑیندے وے، تاں ایویں سمجھو او تساں سستا پکڑے وے، تے اوندے وچ تہاکوں لازمی بینیفٹ تھیوݨے، ٹھیک ہے۔ تے اس توں بعد اڳوں آپاں ڄلدے ہیں، تہاکوں جیڑھا نا میں رائے دا تھوڑا جیہا تہاکوں ݙکھلویندا جو کیا حساب کتاب ہے، کیا نہیں۔ ٹھیک ہے، میں تہاکوں ݙکھلیندا، میں تھوڑا جیہا معائنہ کریندا۔ ٹھیک ہے، اساں جو ایگریکلچر کریندے پئے سے، کیسوں کریندے پئے سے۔ ٹھیک ہے استاد جی، رائے the condition ٹھیک ہی ہے، ایویں نا؟ ہاں، رائے the condition ٹھیک ہی ہے۔ با انشاءاللہ ہݨ تاں تھریشر وی آئی کھڑی ہے، اڄ تاں ہݨ لازمی ڳواوݨے۔ ہݨ دعا منگدے کھڑے سے جو بھئی وقت ویلے نال اے کم جیڑھا نا سارا اساں منیج کر گھنوں، تاکہ جیڑھا نا شام کوں ولا 4 وڄے توں بعد نا نمی تھیوݨ شروع تھی ونڄے، ٹھیک ہے۔ ولا رایا سنہا، ولا اوہے گڑدھال۔ تے تھریشر وی ہیں سانگوں تھوڑا جیہا لیٹ گھن تے آئے سے، تقریباً ٹائم تھیوݨ والا ہے میرے خیال وچ 11 دا۔ تو بھئی دھپ ہی آ ویسے، سویرے جیڑھا پݨیال وغیرہ پیا پیا ہوندے رائے وغیرہ دے اُتے، او پݨیال وی ختم تھی ویسے، ٹھیک ہے۔ تے رایا یعنی کہ بالکل سکا پیا ہوسے تے ہوں لڳے ہوئے سوں، ٹھیک ہے۔ تے شے وغیرہ وی ونڈا کے دیسے سارا کجھ، ٹھیک ہے۔ دوائی شوائی منگی دیاں۔ تے جوں ہی تھریشر ولا چلدی ہے، ولا بھراویں کوں ݙکھلیسوں اپݨے نویں وی لاگ دے اندر، ٹھیک ہے۔ ہݨ میکوں تساں ݙیو چھٹی، میں ذرا کم کروا گھناں، لیبر شیبر آئی کھڑی ہے، ٹھیک ہے، انہیں دے کھانے شانے دا انتظام کرݨے، ٹھیک ہے۔ ملدے ہیں ولا آپاں نویں وی لاگ وچ۔ والسلام، اللہ حافظ۔ تہاݙا بھرا خان وی لاگ دا بندہ محمد تحسین، زندہ باد۔